الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق مولانا العظيم يبي لهداية أرسل محمدا استاد خوره ندي محمدا استاد خوره ولم كبناشي دزل كسبي عند دي محمدا دسرا نبلتي لك برهناجي شرواني سنببول محمدا خدامي جنك لسد طلاغا چانا چه دستا بسنگ مردی محمدا اور وگلرما ہمیشہ سہرمانا مدینے سیادنا مدینے سیادنا مدینے گھروں میں والا چیز مدینہ مدینے سیادنا مدینے سیادنا مدینے اسی بندہ کی قدر دانا زگدر کلے درب شانا زگدر کلے درب شانا اللہ ذکری قرآن کی صفتنا مدینے سیادنا مدینے سیادنا مدینے گھروں میں والا چیز مدینہ مدینے سیادنا مدینے سیادنا مدینے چدا چمن پاس پروے ولا جدیر بابا توروے ولا جدیر بابا توروے چدا چمن پاس پروے ولا جدیر بابا توروے ولا جدیر بابا توروے دہارا چی نکلی زیارتنا مدینے سیادنا مدینے سیادنا مدینے گھروں میں والا چیز مدینہ مدینے سیادنا مدینے سیادنا مدینے جنت نفر استغل شدے تاکی دگل نخو دفن دے تاکی دگل نخو دفن دے جنت نخل استغل شدے او جنت نخل استغل شدے تاکی دگل نخو دفن دے تاکی دگل نخو دفن دے خوشبوئی غراد محضر دی عالمنا مدینے سیادنا مدینے سیادنا مدینے گھروں میں والا چیز مدینہ مدینے سیادنا مدینے سیادنا مدینے صدیق مرست پاسنا کی اسی مگران سر روزہ کی اسی مگران سر روزہ کی صدیق مرست پاسنا کی اسی مگران سر روزہ کی اسی مگران سر روزہ کی ورطا ورگلی نرموی مقامنا مدینے سیادنا مدینے سیادنا مدینے نروں میں والا چیز مدینہ مدینے سیادنا مدینے سیادنا مدینے ماؤ یا غالب سادی دارو او ماؤ یا غالب سادی دارو کولے نشم انتظار کولے نشم
मदीने लकीला रमा हमेशा अरमानुना मदीने सयादुना मदीने सयादुना मदीने